ба Михаил занг зада гӯед ки танҳоям, метавонӣ имшаб бо ман бошӣ? Якаш мебирем. боре шудааст ки марди бегонае ки тариқи инстаграму фейсбук, вайберу ватсап гап мезанед ба шумо пул дода бошад. Я чӣ буда ине ки? Аҳсан ва дод занед. Дод бизанам? Бале, дод занед. Раш хушруматра бихӯрам, ҷигарта бихӯрам. Хеле гапҳо меган ку. Рустам навбатро риоя. Бахши зиёд. Тамошобини азиз, навбати дилӣ аст. Номар бидайте. Гул додаи мегирам. Ишқа ки та дар дилам. Очата салом бугу, бачаакша мегирам. بانوانی عزیز، من سرش دیرکتری کمپانی فیبریک هستم. مدت بسیار کمی است که در این کمپانی کار میکنم. من هم فکر میکردم که از عهده این کار نمیبرایم. با این کار باوری نداشتم. لیکن پس از رجیستراسیون شدن با ابوچنی هایی که داشتم فهمیدم این کار به نهایت آسان است و من در مدت 5 کاتالوگ سرویس وانی دیرکتور شدم. شما بانوی عزیز را به کار در کماند خودم دعوت کنم. شما میتوانید که رایگان به این کار داخل شوید و هر 3 هفته صاحب درآمد، صاحب بونوس‌ها و تحفه‌های نقدی از طرف من و از طرف کمپانی شوید. برای معلومات بیشتر با رقم‌هایی که بر روی اکران هستند تماس بگیرید. салом тамошобинони азиз, салом подписчикони фаъоли канали Меҳробпуро. Инак бо барномаи рӯбарӯ дар рӯбарӯи шумо ман ҳастам, Рустам Азимӣ. шояд ин навбат тамошобини мо ҳайрон шаванд, нигарон гашта бошанд ки меҳмони барнома кӣ мегашта бошад. Нигарон нашавед. меҳмони барнома як гулдухтари зебои хатлонзамин, оне ки аз кӯлоби бостонӣ меҳмони барномаи мо гаштанд. محض به خاطر خوشچقچق، خوش سخن و زیبا و هنرمند بودنش ما مهمانی برنامه رو برو گردانیدیم. کیست این بانوی زیبا؟ این بانوی زیبا دیلیا شانل، همونی که در اینستاگرام زیر ترانه‌های تمامی سراینده لبخوانی کرده است و خیلی هم محبوب و مشهور است. دلربا جان، شما را به برنامه رو برو خوش آمدید بگی. سلام علیکم رستم جان، تشکر زیاد برای دعوتتان. سلام و درود به پایان بهر بینندگان برنامه رو برو. دیلیا جان، برنامه ما از شرط‌ها و از سوال‌ها عبارت هستند. همه‌شون در این لیفافه‌هایی که شما می‌بینید جایگیر هستند. اگر سوالی که به شما پسند است، با چشم تماشابین ما نگاه کنید، پاسخ گویید. اگر سوالی که ناراحت می‌کند، به عزت نفس شما می‌رسد، حق دارید که طریق آن همین اسباب آتشگیری کند، سوزانده خاکستر کنید. بجز شما و آن همین زاجیگالکا کسی سوال رو نمی‌داند، نمی‌خواند. شما راضی هستید که برنامه رو شروع کنید؟ راضی. پس تماشابینان عزیز، دلربانو برنامه رو اجازه دادن و بیاد شروع میکنیم. مرحمت، انتخاب یکم کاور از جانب شما میشود. شما نمیگیرین نکن. یکم من گیرم. مرحمت. سوال اول چنین است. چون شروع برنامه‌مون است، شروع برنامه روبرو است و سوال رو ببینید که چقدر مناسب اومده است. این سخن‌ها رو به زبان آورده کلی تماشابینان ما رو خوشحال سازید. باغ درام مایلش می، گلها چینم مایلش می، با مخلصانی کانال مهرابپورو سلام دیهم مایلش می. مرحمت، این میسه رو به زبان بیارید. باغ درام مایلش می، گلها چینم مایلش می، با مخلصانی مهرابپورو سلام دیهم مایلش می. من فکر میکنم که علاقه سلام شما رو تماشابین ما خوب قبول کردن و دلربا بانو در حقیقت عروسی بسیار هم نازنین میشوند و در خانه شوهر با همین دست پیشی بر با انمو آیین و رسم‌های عروسانه توانستند که باز هم خانواده خود را شاد گردانند. گویا این یک برنامه ما بود، یک شرط بود و دلربا بانو اجرا کرده توانستند. تشکر زیاد رستم جان. سلامت باشید. و دیوم لیفافه رو شما میگیرید و بیاد آگاه میگردیم که باز چی نوشته شده است. پاسخ میگید یا که آتش میزنید؟ نه، پاسخ نکن. боре шудааст ки марди бегонае ки тариқи инстаграму фейсбук, вайберу ватсап гап мезанед ба шумо пул дода бошад. Не. яъне посухи шумо? Не. беҳтарин посух фикр мекунам буд ва биё тамошобини азиз, конверти дигарро аз инҷо ман мебарорам. навбати ман аст ва мебинем ки боз чӣ савол омадааст. саволи дигар чунин аст. номи туро шунидам, аммо туро надидам. як даста гул бичидам баҳри туи азизам. муаллифи ин суруд кист? муаллифи ин суруд Манижа Давлатова аст. шумо Манижа Давлатовро дӯст медоред? бисёр дӯст медорам ҳар каса. ин суруд ба шумо писанд буд? бале. лифофаи дигар навбати шумо аст. марҳамат. дӯст доштае ки ин шабу рӯз ҳамроҳаш гап мезанед, чӣ номаш? ин махфӣ аст. махфӣ аст. гуфта намехоҳед? не.
чун шарти барномамон ҳамин аст ки мо касеро маҷбур карда наметавонем ки онро дар ҳақиқат посух диҳад ва агар шумо оташ ҳам мезадед мо розӣ будем. мехай оташ намезанам мегум ман махфия ё ки не ташаккури зиёд. шумо меҳнат мекунед мера чиқар оташ мезанам. аҳсан мегӯем ва дилрабону ва нагуфтан хамо нороҳат намешавем. лифофаи дигарро ман мегирам ва мебинем чӣ савол омадааст. дилия, бачаҳо дар раҳу гузаргоҳҳо хоҳ нохоҳ ба духтарони зебо гап мепартоянд. бештар чӣ ибораҳоро аз забони ана ҳамон бачаҳои кӯча мешунавӣ? албатта рустамҷон хай на танҳо ба ман балки ҳамаи духтароро гап метаҳанд. хай гапошон чӣ хеле охи духтараки хушруматра бихӯрам ҷигарта бихӯрам хеле гапҳо меган ку я чӣ буда ине ки аҳсан ва бисёр ҳам посихи хуб буд ва албатта ин гапҳо дар гӯшҳои шумо ҳамарӯза мерасао ягон вақтое ки беранда боша мераса хеле гапҳо. ташаккури зиёд. ишқ пул аст мегӯянд. фикри шуморо донистан мехоҳем. шумо ишқро бо пул иваз мекунед? не чаро? не рустамҷон, ишқ пул нест. ишқ ин як эҳсосе аст ки ӯро ба ягон пул харида намешавад, вале пул ҳам дар зиндагии одам нақши калонро мебозад. бо пул ҳамаи чиро мисол мешава харида, не ки хушбахтиву саломатиро ҳеҷ вақт харида намешавад. ман фикр мекунам ки посухи олиҷанобро аз забони дилиябону шунидем ва тамошобини азиз биёед навбатро боз ба дилия месупорем ва мебинем ки боз чӣ савол мегирад. агар ҷавони шуморо дар нимроҳ партофту рафт охирон дидор ба ӯ чӣ мегӯяд? тасаввур кунед ки ҷавони ошиқ ки муддати ана 7 сол ана 5 сол аст ки шумо бо ҳам ишқварзӣ мекунед ва ногаҳон ҷавон барои шумо ва ногаҳон ҷавон шуморо ба вохӯрӣ таклиф мекунаду мегӯяд ки аз ҳамин соат дигар байни ману ту ишқ нест, ту раҳи худатро интихоб кун, ман раҳи худат. дар охирон дидор ба дӯстдоштаи худ чӣ мегӯяд? номард будай ту. аҳсан, беҳтарин посух. ва биёд лифофаро ман варақ мезанам ва мебинем ки боз чӣ савол омадааст. албатта ин савол шарт аст ва шарт аз дилиябону чунин хоҳиш карда мешавад. дод занед. дод бизанам? бале, дод занед. рустамҷон ростига ман дар зиндагӣ садои баланда дӯст намедорам. тарафи як кас баланд гап занам худам ё ки тарафи ман баланд гап занам. яке агар я дод бизанам ҳама мегрезад. барои он беҳтараш биё дод назанед. беҳтар аст ки дод назанед ва тамошобини моро талхакаф нашаванд. рустам навбатро риоят бахши зиёд. тамошобини азиз, навбати дилия аст ва мебинем ки боз чӣ савол омадааст. иқдоми нав кадом шахсе барои гузаштани хати сарҳад ба компанияи баха муроҷиат мекунад, аз номи канали мо гап занад, 500 рубл скидка ҳар рӯз сафар дорад. метавонед кадом рӯзе ба шумо қулай аст занг занед ба ин рақамҳо, бе ягон камбудӣ рафта ҳуҷҷатҳоятонро тайёр мекунед. то имрӯз аз ин ширкат ягон шикоятшудагӣ нест. компанияи баха сафари бехатар барои шумо бародарон. ҳозир занг бизанед, ҷои холӣ ҳаст. ҳар гулбазм гӯяк аст ва мебинем ки дар ин барнома дилия ғолиб меояд ё рустам азимӣ. шурӯъ мекунем. аввал шумо ё ки ман? беҳтараш ман? майли. гул дар болои банана ширин кунед даҳана, ба ана ҳамин гулдухтари зебое ки дар бари ман аст боз даҳанато накана. марҳамат, навбати шумо. навбати ман. гул додаи мегирам, ишқа ки ту дар дилам, очата салом бугӯ, бачаакша мегирам. худут гулӣ, лекин дар остинам гул дорум. ман ба духтари кулобӣ шидам хушдорум. очае айран гурӯш безорум. ман ҳамон дӯстдоштаи душанбегима дӯст медорум. марҳамат. гулада овтар кардем, гулбазмона тамом кардем. ин буд барномаи гулбаз ва ман фикр мекунам ки дар ин барнома ҳардуи мо бурд кардем, яъне ки ягонтаи мо набохтем. аҳсан ба шумо. навбати ки аст? боз ба дастам назанед. ай шумо. марҳамат. ман мегирам ва мебинем ки чӣ навишта шудааст. оҳо, мегӯянд ки дилия барои зеботар шудан аз нӯки пояш то нӯги сараш аз искусствени уколҳо истифода мебарад. рост аст? не, гап дурӯғай. ин қадар зебогии шумо дар ҳақиқат табиӣ аст ё ин ки сохта? не, хай ман рости гапа мегӯм, ҳамин лавам сохта. тамом. дига ҳама ҷои ҳама шумо табиӣ. ташаккури зиёд. ва лифофаро шумо мегиред ва мебароред саволро.
خب دیلا شانل میگویند که کرته‌هایتان را از خانه دوگانه دیلا شانل میگویند که کرته‌هایتان را از خانه دوگانه هایتان به قول التماس میکنید راست است رستم جان باور کنید من همین لباس‌های خود موافقت نمیکنم پوشیدن در من همین بسیار مینویسن ای تی لباس چیکار میکنی بهترین یعنی اساس ندارد نه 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 تشکر زیاد و بیاید من سوال دیگر رو میبرم و میبینیم باز چی اومده است کدام سراینده ها با شما دوستی دارن و شما احترام نسبتی هنر و صنعتی همون نفر دارید یا اینکه بلاگران چی یا ژورنالیستان کی رو بیشتر حرمت و احترام میکنید من صنعت بسیار دوست می‌دارم رستم جان مهنت هر یک او را قدر کردن در کار مهنت میکنن سراینده هم بلاگر هم مهنت میکنن خیلی بسیار سراینده و قطعی شش خیز داریم از بلاگران و ژورنالیست‌ها باید دوستای بسیار دارم ای ژورنالیست‌ها ای همه دوستی نزدیکی ما که همیشه در همه غم شادی و پستی و بلندی زندگی ما در بر ما است رج احمد می باشد بعد صبرینه نظری بهردین صبور و غیره بهترین و تماشاچیان عزیز ببینیم که دو کانفرتی دیگر مونده است و یک تاش رو من میگیرم دیگرش رو دیلیا نوبتی کی است به فکر من خطر میبینیم که چی نوشته شده است با میخائیل زنگ زده گوید که تنهایم میتوانی امشب با من باشی خیلی عصبیم خراب است اگر می اومدی بسیار خرسند میشدم زنگ میزنیم از کوگردون خوش میکنیم که تلفنی رستم جان میخائیل برای ما را رنگ دو درمه به حد بچه خوبه بچه مهربونه ما را رنگ فرزند پدر مثال دوستش میدارم رنگ دو در خودم خیلی شرط برنامه مایل زنگ میزنم مرحمت کوگردون خوش میکنیم رقمش داره بله پس تماشاچیان عزیز بیاید یک جایی میشنویم که میخائیل در جواب چی میگوید و از دل خواهش میکنیم که میکروفون با بلند گذارن و صدای میخائیل رو باید همگی شنویم تمام لبه میخائیل جان لبه سازی سیگار احمد جانم چوکدی تمام جان یک باب هم قضیق شدم من میشم نمیاد در خانه قطعیم تا قایم بشینی قچق کنی اسما قطعی خیلی کارو تا بود کدی بخی ما دیر بود میکنم تماشاچیان عزیز این بود یک شرطی برنامه ما و در جواب پاسخ میخائیل رو نیز شنیدیم بیاید کانورتی آخرین مونده است و دیلیا اون رو ورق میزنن و میبینیم که چی است مرحمت خب در قوطی سرناک ما چیست اگر دانستید ما به شما تحفه زور میدهیم در این قوطی سرناک ما چی است و اگر دیلیا بانو دانستند که این حشرات چی نام دارد ما در شاهدی شما تماشاچیان عزیز انا همین مبلغی که میبینید از نام اسپانسری کانال مهرپرو با او تحفه میسازیم 1000 سومان برای دانستن پاسخ درست شما راضی هستید میخواهید مبلغی 1000 سومان رو به دست بیارید چی است ایجاد حشرات البته میخواهید که 1000 سومان رو برد کنید نه ما بر 1000 تومان میگذارم ما حشرات میترسم چون این شرطی برنامه ما است و شما مجبورید که اون رو کشید با چشمانی بسته به تماشاچیان ما برآورده نشان دهید نه میترسم کوشش کنید چون شرط است و شما مجبورید چشمانتون رو بندید قوطی رو از ویش برآورده خیلی شرط که است مایل اجرا میکنم رستم جان چی نمود حشرات چی نمود حشرات باشه چشمانی بسته قطعی را روی کنم بینم اول میگوید بعدا روی میکنید چی که باشه در حقیقت همون جوابی شما هست یا که نه کلاسک شاید کلاس باشه شاید موش باشه شاید قنغوز باشه یا هم حشرات میشوند البته چیکار کنم اکا شاید پشه باشد شاید کایک باشد و شما پاسخ شما چی باشه اکا شده پریمیر بیان خواهیم کلاسک چون پاسخ خود رو گفتن و با چشمانی بسته قوطی رو شده برای به تماشاچیان ما زنده نیست این رو کسی نمیدونه تماشاچیان عزیز باید احساس دیلیا رو بعدی شدن این حشرات میبینید مرحمت
چشمتون رو خواهش میکنم نکشید و فقط برارید. کردم ای. تماشاگران عزیز، از این برمیاد که دیلیا بانو از یگان نمود حشرات نمیترسد و ببینید که انمی کلای گوساله رو با دستان خود قبیده برآورده. احسن میگویند. تماشاگران عزیز، این بود برنامه رو به رو با اشتراکی بسیار هم یک گل دختر زیبای اینستاگرام دیلیا بانو. دیلیا بانو، برنامه به شما پسند اومد؟ بهت. در آخر با کلی تماشاگران ما چی گفتن میخواید؟ با کلی تماشاگران سلامتی سربلندی خواهانم، خداوند همشون نگهبان باشه. تشکر زیاد. نگفتن نماند که برنامه رو برو در یکی از طرفخانه‌های کشور بسیار هم نامدار و نامور امانی قرار داریم. با شما خیر میگویم تماشاگران عزیز با برنامه‌های ما باشید. خیر. سلام دوستان عزیز، سلام برادرای عزیز. در کانال حکیم تیوی بسیار ویدیوهای عجایب و غرایب رفته شده است. این برادری ما در شهر فرانسه. اگر شما میخواهید که از همه ویدیوهای او باخبر باشید، پس به اینجا حتما نظر کرده از نام من سلام نوشتن و پادپیسات کردن و لایک گذاشتن رو هیچگاه فراموش نسازید.